اندر تاں آئے ودے سے زید موسوی دکان تے، مگر اساں ملیا کونے۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ تہاݙا بھرا ملک وسیم، تساݙے یوٹیوب چینل ملک وسیم 2۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ اڄ بھائی جان اساں سفر شروع کریندے پیوں اور مزیدار ولاگ شروع کریندے پیوں۔ تے ویڈیو نال جڑے رہیجو، اڄ بڑا مزیدار اور کیا کہندے رہندن، وی آئی پی ولاگ تھیندا پئے۔ اے ݙو ہی نال ہن۔ السلام علیکم۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ او کاشف بھائی وی نال کھڑے۔ اے لاری ہے ساݙی، ریڈی شیڈی کیتی ہے سے۔ تے جیڑھا نا اساں سفر کریندے پیوں، ولا تہاکوں ݙکھیندوں ویندے کݙے سے۔ کاشف بھائی دی انگوٹھی گم تھی ڳیا۔ او کاشف بھائی، اے اساں ولا سفر شروع کریندے پیوں سنگت، ولا ملدوں تہاکوں نواں سفر وچ۔ اے کاشف بھائی نال ہے نا ساݙے اڄ۔ تے کٹھے سے۔ بس اتھوں ٹائر دی ہوا پوری کرنے پئے، سفر کرنا نہیں میں۔ ٹائر دی ہوا کو نا، ٹائر پنچر ہے پیا۔ اچھا، او ٹائر چنے پئے سے۔ ٹائر توں نظر دا کونا، اچا بندہ دے گی میں نا۔ السلام علیکم خان پور والے ہو، اساں خان پور آ ڳئے سے، رحیم یار توں نکتے سے خان پور سیدھا ٹھاکہ آندے پئے۔ آصف دھریجہ صاحب وی نال ہن۔ جی۔ اے کاشف بھائی وی نال ہن، اے ٹنگو ٹوپن وی نال ہن سارے۔ اے خان پور آ ڳئے سے۔ کیڑھا چوک ہے بھائی جان؟ اے چوک کیڑھا بھلا؟ اساں بھل ڳئے سے چوک کیڑھا، خان پور والے پر خان پور پہنچ ڳئے سے۔ فریدی چوک۔ خان پور آ ڳئے سے، فریدی چوک ہے۔ پر بھائیاں کوں چا کے نوں ولا کیتے سفر جاری کرے۔ اساں ویندے پئے سے جی ٹائم اپݨا مظفر گڑھ، علی پور۔ میرے استاد محترم آندے پن احمد نواز چھینا صاحب۔ ہاں۔ اللہ پاک انہاں کوں خیر خیریت نال کرے، سب دی خیر، اصلی خیر خیریت نال پڄوں۔ انشاءاللہ لائیو جناب زیارتاں کرے استاد محترم دیاں۔ ہاں، خیر ہو۔ تے اللہ پاک سب دی خیر فرماوے۔ بہت شکریہ اللہ دا۔ اللہ۔ سنگت خان پور آئے ٻیٹھے سے، بھائی جام صاحب گھن تے ویݨا تھا کٹھے، ݙیکھو دھریجہ صاحب نال ٻیٹھے سے ساݙے۔ اے جُتی دکان ہے بھائی دی۔ اے ݙیکھو ذرا جُتے شُتے لاتے ٻیٹھن۔ اے چھوٹے بھائی ہن انہاں دے۔ اے اسی وہی دلے ودن چے۔ اساں کے گھن تے ولا نکلدوں۔ تھوڑا چاہ شاہ پیتی ہے سے۔ اے دھریجہ صاحب چاہ پیندے ٻیٹھے ہن۔ پیتی ہے، تھکاوٹ اتر ڳئی۔ اے ساݙے جام صاحب دے دوست ہن۔ اے ساݙے نال ویسن۔ اے بڑے اچھے شاعر ہن ماشاءاللہ۔ انہاں دا ناں ہے ساجد سامر جلن صاحب۔ جلن صاحب، اے ہن ویسے۔ سامر صاحب، کوئی احمد نواز چھینا صاحب دے بارے کیا اڄ کمنٹس ہن جناب دے؟ احمد نواز چھینا سئیں ساݙا جان جگر ہے، ساݙے اکھیں دا تارا۔ ہاں۔ احمد نواز چھینا۔ خیر بس۔ لڳدا ہے جڳ توں پیارا احمد نواز چھینا۔ چھینا سئیں، اے ساݙا شاعر سئیں، بڑا وی آئی پی اور وی آئی پی شاعری کریندے۔ اے کوئی رستے سݨسوں شعر دے نا۔ ہاں، رستے شعر سݨسوں، تہاکوں سݨویسوں۔ سنگت، کتھاں پڄے خان بیلہ۔ خان بیلے والے کوں محبت بھرا سلام تھی ڳیا۔ خان بیلے آن تے اساں رکے سے، آصف بھائی ہیلمٹ چاوݨ ڳئے۔ اے حسیب کھڑے بھائی۔ اے کاشف بھائی ودے۔ اے وچ جام صاحب ٻیٹھے، اسے ٻیٹھوں جے، حسیب بھی ٻیٹھے سے۔ اساں ہݨ ویندے پیوں کیتے سفر اپݨا ٹائم ڳیا میں۔ ادھی رکیوں۔ کیا چاوݨا یار توں؟ ہیلمٹ۔ آصف بھائی نے ہیلمٹ چاوݨا ہے، ہیلمٹ چا تے ولا سفر اپݨا رواں دواں کرے۔ تاج محل کوں بھلاواں، میں توں روہی چھوڑی۔ ارے بس پڄے سے پمپ تے، تھا نماز شماز پڑھی ہے سے، ابو نے پڑھی ہے، وحید نے پڑھی ہے۔ اے ہے بابا، بابا نماز ابو نے پڑھی، چاچو کاشی نے پڑھ کے دی ہے اللہ نماز۔ حبیبی۔ تے چاچو سنگر جیڑھا او نماز پڑھدا پیا، آوݨ والا جلدی جلدی۔ نماز پڑھ کے آئے ہیں ہم لوگ۔ اے تو پمپ ہن۔ جا رہے ہیں۔ ایݙو ٹرک کھڑن۔ اے گاݙی۔ Land Cruiser. او السلام علیکم، للو والے موری والے سلام تھی ڳیا، محبتاں بھرا سلام تھی ڳیا۔ اے سئیں سوہݨا للو والے موری۔ اے ݙیکھو للو والی موری تے آ ڳئے سے سنگت۔ ہاں۔ ہݨ ویندے پیوں کیتے اساں سفر ٹائم تے۔ مستوئی دی دکان تے آ ڳئے سے، مستوئی بلوچ دی تے۔ مگر ہن کونا، پتہ نہیں کݙے ڳئے ہن۔ پچھداں کہ کتھے ہن۔ سنگت اساں آئے ودے سے زید مستوئی دکان تے، مگر اساں کوں ملیا کونے۔ اساں آکھیا چلو زید مستوئی کوں مل گھنسوں، مگر ولاگ پا گھنسوں، ہے ہی کونا، پتہ نہیں کݙے ڳیا۔ نمبر کال کیتے سے، نمبر ہی کونی ملدا پیا۔ تے ولا چلو نیکسٹ ولا ملسوں اس۔ اے ݙیکھو زید مستوئی تصویر لڳی کھڑی ہے۔ اے دکان ہے زید مستوئی بھائی۔ احمد نواز چھیݨا، ساݙی اکھیں دا تارا، احمد نواز چھیݨا، احمد نواز چھیݨا۔ چن چار لڳ ویندے ہن، جیڑھا چن چار لڳ ویندے ہن، چن چار لڳ ویندے ہن، جیڑھا وی راڳ ڳاندے۔ قسم خدا دی سݨدے، دل کوں سرور آندے۔ ہووی۔ تے سنگت آ ڳئے وے پنجند، پنجند دریا کراس کریندے پیوں سنگت، تے ویندے پیوں اُݙے، مگر کراس کریندے پیوں، اڄ شام the time تھی ڳیا، سارے ݙیکھو نا، سنگت ملی جلی ٻیٹھی ہے سارے۔ اے ݙیکھو پاݨی، اے ݙیکھو، آہا، شام the time ہے تے مگر کیا سنگت، حسیب تے وحید ݙوہیں ودن چے۔ تے اے ݙیکھو، بساں شساں کھڑن چے، گاݙی ساݙی اے کھڑی ہے۔ تے اے جام صاحب ہن۔ اساں ودوں چے ہیں ٹائم اساں پڄݨ لڳے، پنجند کراس کیتے سے، علی پور دے نیڑے آ ڳئے سے، علی پور دے۔ تے کھڑے سے، سفر شفر کر تے تھکاوٹ بڑی تھی ڳئی ہے۔ تے احمد نواز چھیݨا صاحب آمسن تقریباً کوئی 9، 10 وڄے رات کوں۔ ولا اوندا پروگرام وغیرہ وی تہاکوں سݨویسوں۔ اڄ دا جیڑھا سفر ہا، اساں سفر دوران ویڈیو شیڈیو بݨیندے رہ ڳئے سے۔ تے پنجند وی ݙکھائے سے، پنجند کراس کیتے سے، علی پور دے نال کھڑوں، نماز پڑھی سے، نماز پڑھ تے ولا میں کہا چلو ویوریں کوں ݙسا ݙیوں کہ اساں ہیں ٹائم علی پور پڄ ڳئے سے، احمد نواز چھیݨے رات پڄ ویسوں۔ تے کل دے ولاگ دے وچ انشاءاللہ تہاکوں گانے شانے احمد نواز چھیݨے دے اور احمد نواز چھیݨے نال ملاقات وی کریسوں، او وی ویڈیو ݙکھیسوں کل دے ولاگ وچ۔ تے اڄ دا ولاگ اتھے اینڈ کریندوں۔ اڄ دے ولاگ دی ویڈیو چنڳی لڳے، ساݙے چینل سبسکرائب وی کریجو، بیل آئیکن دا بٹن دبیجو۔ اللہ انشاءاللہ ملدے رہسوں نویں ویڈیو نال۔ السلام علیکم۔